هو رسن تون به رس، جن کان سرهي نه ساء. اڱڻ وڃ جهونن جي، پاند ڏکي ۾ پاء. پاڻ وڃي پرچاء، متان رکو ئي رهجي وڃي. منهنجي لاء انتهائي قابل احترام ۽ منهنجي هٿن ۾ وڏا ٿيل نوابزاده لشڪر خان چانڊيو صاحب، نوابزاده ريحان خان چانڊيو صاحب، نوابزاده حسام خان چانڊيو صاحب، اسان جي پينل جا سڀئي دوست، هتي ويٺل ۽ بيٺل سڀ منهنجا ڀائرو بزرگو، السلام عليڪم يا علي مدد. جيئي سنڌ، جيئي ڀٽو. منهنجا سائين، مان توهان جو گهڻو ٽائيم نه وٺندس، ڇو جو توهان جا هتي اڄ محبوب اڳواڻ اچي ويٺا آهن، جيڪي اسان جا به وڏا آهن ۽ اسان جا محسن آهن، هميشه اسان جي مٿان ڇپر ڇانو رهيا آهن ۽ اسان جا مهربان آهن. مان انهن جي ڪيتري به تعريف ڪيان، اها تمام گهٽ آهي، ڇو ته مان آهيان ته انهي خاندان جي ڪري ئي آهيان. بس مان اهو عرض ڪندس ته هي محبوب به وٺي اڄ توهان وٽ آيا آهيون ۽ توهان وٽ ته روز ايندا آهيون، پر اڄ هي به محبوب اسان سان گڏ آهن، انهن کي به ڏسجو. ۽ ڇويهين تاريخ هاڻي پري ناهي، باقي هڪڙو ڏينهن وچ ۾ آهي. انشاء الله تعالي، انشاء الله تعالي تير تي ٺپو هڻي ڇويهين تاريخ توهان اسان جي سڄي پينل کي ڪامياب ڪندو ۽ ڇويهين تاريخ انشاء الله اهو جيڪو.